حسین دی دوسری کلاس ہے۔ رات جس محبت نال تساں سماعت فرمایا، بس میݙے یقین ہے کہ ہر بندہ اپݨے حصے دا سݨے گا اور اپݨے حصے دا ٻولے گا۔ انتظامی معاملات نے، پھر روٹین دے نے، تہانوں وی پتہ ہی۔ تو چلو تسی دھیان اپݨا میݙے نال عطا کرو۔ ہک ہک لفظ، ہک ہک بات بڑی قیمتی۔ تو میں، چلو ہیرو ٹھیک ہو، تو میں حصے دی گفتگو کر سکاں۔ میں رات نوں عرض کیتا ہئی کہ حضرت، چلو جملہ آہداں، جملہ آکھ کے تہانوں چیک کر لینا بھئی کتنی دعا کردے ہو اور تہاݙے تک کتنی، تھوڑی آواز اس توں زیادہ چاہیدی، مہربانی۔ حضرت نوح نے 40 دناں دی آبی زندگی، بہت اچھے، ٹھیک ہے، 40 دناں دی آبی زندگی دے بعد موصل اور گزردے رہو، انتظامیہ والے لوگ انہاں نوں گزاردے ہو چا، لیکن گفتگو نہ کرن، اے مہربانی کرن۔ تسی گردن نہ موڑو بھائی چھوٹے، مینوں ویکھو، گفتگو میں شروع کر دے، مینوں بار بار نہ آکھݨا پوے توجہ، توجہ، کیونکہ صبح دے تسی عزاداری چ مصروف ہو، پھر ماتم داریاں بھی ہیں، تو گفتگو زیادہ ہو سکے۔ حضرت نوح دی 40 دناں دی آبی زندگی دے بعد کشتی نوں کنارہ ملیا، یعنی زندگی نوں سہارا ملیا۔ اتنا کُ ہور ٻولو تاکہ شور تے اسی سارے رل کے غالب ہو جاویے، پھر گفتگو شروع ہو جاوے۔ کشتی نوں کنارہ ملیا، یعنی ݙبدی ہوئی زندگی نوں سہارا ملیا۔ قرآن میرے سر تے رکھ حضرت نوح نے آکھیا، مشکل کشا نوں ہائی، میری مشکل کشائی کر۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اچھی بات ہے۔ حضرت نوح نے ہک مشکل کشا نوں آکھیا، میری مشکل کشائی کر۔ اگر تینوں مشکل کشا نہ پیا لبھدا ہووے تے آؤ اے ماتمی تہانوں مشکل کشا ݙس ݙیندا ہے۔ نہج الاسرار دے وچ امیر ممکنات فرمیندے نے، او مشکل کشا میں ہی ہاں جس باقی نبیاں دی لک لک کے مدد کیتی، مصطفیٰ دی سامݨے آ کے تلوار چا کے مدد کیتی۔ اچھا ٻولیو تسی، بس مقدمے چ نال رہو، مہربانی۔ لو بھائی، ماشاءاللہ، اتنا مطلب صاف ہو ڳیا، انتظامیہ والے جلدی نال کنٹرول فرما رہیا۔ ہݨ میں گفتگو دا باقاعدہ آغاز پیا کردا۔ مشکل کشا علی آئی، زندگی نوں سہارا ملیا، کشتی آ کے رکی، کشتی نوں کنارہ ملیا۔ بھائی، جس اٹھݨا ہووے، اٹھ سڳدا ہے۔ بعد وچ میں گفتگو کردا پیا ہاں تے وچ جیڑھا ہے ڈسٹربنگ نہ پیدا ہووے۔ کشتی نوں کنارہ، زندگی نوں سہارا ملیا۔ پتراں نوں حضرت نوح نے آکھیا کہ تسی کائنات وچ پھیل جاؤ اور ونڄ کے آدم دی نسل آباد کرو۔ بابا، توں کدے ڄاݨا ہے؟ فرمایا، میرے کول آدم دا تابوت ہے، میں آدم دا تابوت لے کے عراق اچ رہساں۔ بابا، عراق اچ کتھے رہسو؟ فرمایا، ہک بڑا ہی رب دا پسندیدہ زمین دا ٹکڑا ہے، میں اس زمین دے ٹکڑے دے وچ رہساں۔ زائرین نوں سمجھ آ ڳئی ہے کہ میں کس زمین دے ٹکڑے دی ڳل کیتی ہے۔ جیڑھے نہیں ڳئے، مولا تہانوں وی بلاوے۔ میں آدم دا تابوت اتھے رکھ کے اوہدا انتظار کرساں۔ میری زندگی اچ او میرا محسن آ ڳیا، میں تاں اوہدا انتظار کرساں۔ میری قبر بݨن دے بعد آ ڳیا، میں تاں وی اوہنوں خوش آمدید آکھ کے اوہدا شکریہ ادا کرساں۔ میں اس بندے دے سر تے نہ کھلوواں جیڑھا آکھے میری مجلس سݨن دا چج اے تے مڑ چپ کر جاوے۔ اس زمین نوں جیندے تے حضرت نوح نے محسن دا انتظار کیتا ہے، زمین نوں نجف اشرف آہدن، محسن نوں علی ابن ابی طالب آہدن۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ بڑی مہربانی جناب، مہربانی۔ زمین نوں نجف اشرف آہدن۔ نجف اشرف دے اگر فضائل پڑھنے شروع کر دیواں تو نجف اشرف دے بڑے فضائل نے۔ چلو میں رلا کے ہک جملہ آکھاں، رلا کے ہک جملہ آکھاں۔ پہلی ڳل، او زمین نجف اشرف کہ جتھوں اللہ حضرت موسیٰ نال ہم کلام ہویا۔ کجھ تسی کجھ سݨنا ہے، کجھ میں جناب نوں سݨانا ہے۔ جتھوں اللہ ہم کلام ہویا ہے، بڑیاں جاواں تے رب اوہدے نال ہم کلام ہویا، لیکن نجف اشرف۔ بچن کی مسئلہ ہے بھائی؟ چھوٹے بھائی، کی ڳل؟ بیٹا، کیا ہے؟ جانا ہے ادھر؟ اچھا، تو پھر دھیان میرے ول کرو۔ برار صاحب، ٹھیک ہو؟ خیر نال ہو؟ مولا دی امان پناہ چ ہو۔ اپݨی ڈیوٹی دی وجہ توں اسی حاضر نہ ہو سکے، تو انشاءاللہ اڳلے سال بشرطِ زندگی گھر نوکری کرساں۔ مولا تہاݙا آباد ہے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ حضرت موسیٰ جا رہے ہن تے اہل سنت دوست آہدے پئے ہن۔ شیخ الاسلام مولانا طاہر القادری آکھ رہیا کہ حضرت موسیٰ جا رہے ہن تے کھجی دے درخت وچوں آواز آئی، ٻیری یا کھجی دے وچوں آواز آئی، سلام یا کلیم اللہ۔ اس آکھیا، کون ہو؟ اس آکھیا، میں تیرا اللہ۔ فوراً سجدہ سلام کر کے آہدے، اللہ سجدہ سلام قبول کر، امت بڑا اوکھا کیتا ہے، ایندا اے علاج کر، ایندا اے حل کر، ایندی اے دعا پوری کر، ایندی اے دعا پوری کر۔ میں آکھیا، مینوں ݙسو بھئی میں ملاں دے عقل دا کیڑھے چوک تے کھلو کے آخر کتنا ک ماتم کراں؟ بھئی اللہ کھجی تے ٻیری چوں ٻولے بندے من لیندن، تے جے اوہو اللہ علی چوں ٻولے۔ جیڑھا ڄاݨ ٻجھ کے ہتھ نہ چاوے فضائل وچ، بندہ کنجوس ہے بھائی۔ اللہ کھجی، سݨ لے دوست، تھوڑا ڈیلے رکھݨا ہے بھائی، ریپیٹ ڈیلے رکھݨا ہے۔ اللہ کھجی تے ٻیری چوں ٻولے بندے من لیندن، تے اوہو اللہ جے علی چوں ٻولے۔ نجف اشرف دے بڑے فضائل۔ نجف اشرف دا اڳلا فضائل اے وے کہ زمین ایݙی بابرکت ہے، ایݙی بابرکت ہے کہ اس رب اڳے گریہ کیتا ہئی۔ میں ہک زمین تک تھل لیوݨا چاہنا، اس واسطے زمین پیا پڑھدا۔ کعبہ ام القریٰ، کربلا دے بارے ہر کوئی ڄاݨدا ہے جو کربلا نال لفظ معلیٰ لڳدا ہے۔ میں اڳوں کسے تقریر اچ کربلا دا معلیٰ ہوݨا وی پڑھساں۔ اڄ کجھ بنیادی شے پڑھواں، تسی میرے نال ہوئے تے۔ زمین گریہ کیتا، اللہ پچھیا، گریہ کیوں کیتا ای؟ او زمین آکھیا، مالک، کعبہ ام القریٰ، زمیناں دی ماں ہے، کربلا معلیٰ ہے، میں گریہ تاں پئی کردی ہاں، میرے کول کوئی عزت نہیں، میرے کول کوئی توقیر نہیں۔ کیڑھی عزت ہے جیڑھی کعبے نوں وی نہ ݙیسیں، جیڑھی کربلا نوں وی نہ ݙیسیں؟ اللہ فرمایا، اے سرزمین نجف اشرف، میں تیرے نال وعدہ پیا کرداں، قیامت تائیں تیری کنڈ تے علی دا دشمن دفن ہی نہ ہوݨ ݙیساں۔ کیا؟ زندہ باد، زندہ باد، ہتھ دی خیر ہووے جدا بلند ہو ڳیا۔ قیامت تائیں، مہربانی پیر جی، قیامت تائیں میں تیری کنڈ تے علی دا دشمن دفن ہی نہ ہوݨ ݙیساں۔ اڄ بندے کی کردن؟ اڄ بندے زواری تے جاندن، لکیر مار کے آندن۔ لکیر نہیں، قبر ہے، لکیر نہیں، قبر ہے۔ زائرین جیڑھے ہو، تسی تائید فرماوے، لکیر نہیں، قبر ہے۔ اپݨی جاہ مل آؤنے آں۔ بندے آہدن، علی کی ݙیندئی، علی کی ݙیندئی، علی کی ݙیندئی، علی کی ݙیندئی۔ آ تینوں ݙساں علی کی ݙیندا ہے۔ علی سب توں وݙی عزت اے ݙیندا ہے بھئی لکیر مار کے اسی واپس آ جانے آں، دفن وطن تے ہونے آں، تدفین ساݙی شاہ چن چراغ ہوندی، اسلام آباد ہوندی، راولپنڈی ہوندی، جھنگ سرگودھا ہوندی ہے۔ ساݙا میت وی زمانے تے اعلان کر کے جاندا ہے بھئی مردے اپݨے بوہے تے پئے آں، اٹھݨا اساں حیدر دے دروازے۔ پچھے تائیں بھائی، جتھے جتھے تائیں عزادار موجود ہے بھائی، پڑھو قرآن۔ نیند آئی؟ نعرہ سجا کے، نعرہ سجا کے، نعرہ سجا کے بھائی، سجا کے۔ نعرے دی چھٹی نہیں۔ یا اللہ۔ توجہ بحال۔ اللہ فرمایا، میں محشر تائیں تیری کنڈ تے علی دا دشمن دفن نہ ہوݨ ݙیساں۔ اڄ بندے لکیر، اور سانوں بندیاں موت توں کی ݙراݨا ہے؟ اگر کسے نوں پہلے نہ ہی پیا پتہ لڳدا تے میرا خیال ہے پچھلے 12، 14 دناں تے تسلی ہو ڳئی۔ تائید نہیں فرمائی یار، یار تائید نہیں فرمائی تساں۔ پچھلے 12، 14 دناں دے وچ تے تسلی ہو ڳئی ہے نا۔ بس سانوں بندیاں موت توں کی ݙراݨا ہے؟ اچھا بھائی، موت سانوں ایݙی پیاری لڳدی ہے بھائی۔ میں ویکھیا ہے وادی السلام دے وچ بھیݨ بھرا دی لکیر مار رہی۔ اے سوکھا کم نہیں۔ اچھا جی، ماں پتر دی لکیر مار رہی، اکلوتے اکلوتے پتر دی لکیر مار رہی، سوکھا کم نہیں۔ لکیر کیڑھی شے دی ہے؟ قبر دی۔ تے قبر جیندے نہیں لبھدی۔ مینوں یاد آ ڳیا ہے جملہ، امانت ہے تہاݙی، پہنچا ݙیواں۔ ساݙے نال ہک سفر اچ ہن ڈاکٹر صاحب قبلہ ضمیر اختر نقوی صاحب، اعلی اللہ مقامہ۔ ڈاکٹر صاحب لکیر مار کے مسکرا رہے ہن۔ تو میرا ذرا انہاں دا مزاج ہے کہ میں چھیڑ چھاڑ کرداں۔ تے میں کہیا، قبلہ پتہ ہے تہانوں بھئی لکیر کیڑھی شے دی؟ او فوراً ہائپر ہو جاندے ہن، غصہ فوراً کردے ہن۔ انہاں کہیا، تینوں پتہ ہے تے مینوں نہیں پتہ؟ میں کہیا، کیڑھی شے دی؟ انہاں کہیا، لکیر ہے قبر دی۔ میں کہیا، قبر جیندے نوں لبھدی؟ انہاں کہیا، جی نہیں، مرے نوں۔ میں کہیا، قبلہ ساݙی ڳلی دے وچ 120 سال دا ہک بابا رہندا، اونوں اس پاسوں پوترے چکی پھردے ہن تے اس پاسوں ݙوہترے۔ تے میں گھروں نکلیا تے میں ڄاݨ کے آکھیا، بابا، ایویں ٻالاں نوں تنگ پیا کرنا ہے، اڳوں دا کی پروگرام؟ تے میں آکھیا، اس کھج کے مینوں آکھیا، بے تیرا کی پروگرام؟ میں کہیا، جیڑھا 120 سال زندہ رہ سکیا ہے، او وی بندہ چاہندا ہے کہ میں ہور جیندا رہواں، تے تہاݙی تے قوم و ملت نوں لوڑ ہے، عقیدے آلیاں نوں تہاݙی تے لوڑ ہے، تے تسی لکیر مار مار کے کیوں پئے ہسدے ہو؟ ہتھاں توں خاک چھنڈ کے اٹھے، آکھے، کیتا توں میرے نال مذاق ہے، ہݨ تیرے تے واجب ہے، جدوں وی علی دی جاگیر دی ڳل کریں، اے جملہ شیعاں تائیں امانت ہے، نجف اچ وعدہ کر پہنچا ݙیویں، تہاݙی امانت تہانوں ونڈواں، امین بݨ کے وصول فرماوے ہے۔ انہاں کہیا، موت تے قبر دی لکیر علی دا شیعہ مار کے تاں مسکرا رہیا ہوندا ہے، سانوں اندروں پتہ ہے، ہکو موت تے ہے جیڑھی غازی دے بابے نال ملا سکدی ہے۔ زندہ باد، جیندا ہتھ علی واسطے بلند ہو سکدا ہے بھائی، ہکو موت تے ہے جیڑھی غازی دے بابے نال ملا سکدی۔ دو رقبے، دو رقبے رلدے پئن۔ میں دو رقبے رلا کے پڑھوں ہاں۔ کل توں بھائی ساؤنڈ والے دوست بھاویں ڈبے ودھا لویں، رش زیادہ ہوندا ہے، مینوں سوکھا کر کے رکھیں تاکہ میں انہاں نوں مجلس سݨا سکاں۔ دو رقبے رلا کے پڑھوں ہاں۔ ہک پیو دا، ہک پتر دا۔ بیٹا، تسی کیوں ٹر رہے ہو؟ کوئی جا پسند کرو ٻہݨ والی، پسند کرو، جلدی ٻہو۔ نہ میرا بچہ، ٹرنا نہیں، ٻہو۔ ہاں، دو رقبے رلا کے پڑھوں ہاں۔ علی دی جاگیر تے شبیر دی جاگیر، دوواں جاگیراں دے بنے رلدن، دوواں جاگیراں دے بنے رلدن۔ میں 2 محرم پڑھوں ہاں، اڄ 2 محرم ہے نا، جیڑھی گزاردے پئے ہو، تے 3 دی شب لڳ ڳئی، اڄ دا دن پڑھوں ہاں۔ میری ساری تقریر ہک پاسے، اگر شاہ چن چراغ آلیاں اے جملہ نہ سݨیا تے مینوں لڳسی میں ساری تقریر ہی نہیں کیتی۔ جیڑھا بادشاہ اپݨی دھرتی تے گرے ہوئے پاݨی دے ہک قطرے نوں ریت دے ذرے جذب کر کے اس نوں درِ نجف بݨاوے، اس نوں علی آہدن۔ تے جیڑھا بنجر زمین دے اتے جنت اگاوے، اس نوں حسین ابن علی۔ جیڑھا بنجر زمین دے اتے یا علی بخش، جیڑھا بنجر زمین دے اتے جنت اگاوے۔ دوستو، گردن نہ مڑے بھائی، میری جان گردن نہ مڑے، مینوں ویکھݨا ہے۔ اے انتظامی معاملات ہوندے رہسن، میں منع وی نہیں کرنا، عزادار آندے جاندے رہسن، تسی مینوں ویکھݨا ہے۔ جیڑھا بنجر، بڑیاں قیمتی ڳلاں کرنا چاہنا، جلے مڑدے او ڳل بھل جاندی۔ جیڑھا بنجر زمین دے اتے جنت اگاوے۔ ہک تسی ماں دی جھولی چوں ڳل سݨی ہوئی ہے، میں وی سݨی ہوئی۔ بزرگ ذاکر آہدے ہن، دکھیاں دی لڄ حسین۔ اڳوں آہدے ہن، غریباں دا کج۔ تہانوں یاد ہے؟ میرے نال پڑھو کھاں وا، دکھیاں دی لڄ حسین۔ اڳوں آہدے ہن، غریباں دا کج حسین۔ بچے نوں بہاؤ یا ٹورو، دکھیاں دی لڄ حسین، غریباں دا کج حسین۔ اڳوں آہدے ہن، محشر دا آندا ہے، تہانوں پڑھو، محشر دا جج حسین، پڑھو خاں، محشر دا جج حسین۔ میں سمجھدا ہائی بھئی ایویں سجی ہوئی نثر ہے، لیکن بعد وچ پتہ لڳا بھئی نثر نہیں، روایت ہے، روایت ہے۔ میدان محشر دے جج دو نے۔ ویسے میدان محشر تہانوں پتہ ہے بھئی لڳݨا کتھے؟ میدان محشر نجف اور کربلا دے درمیان لڳݨا ہے۔ میدان محشر کدے ڳئے ہو؟ میدان محشر پہلے اللہ تہانوں چا کے اوتھے نہیں بہا ݙیݨا بھئی تشریف لے آؤ، میں تہانوں ایتھے بہا کے فیصلہ کرداں، ایتھے ہی مک مکا ہونی۔ اہل سنت دوست آہدے نے بھئی عرفات منیٰ تے لڳسی، شیعہ آہدے نے کہ مقام میدان محشر نجف اور کربلا دے درمیان لڳسی۔ میرا خیال ہے کہ میں بغیر کسے پارٹی دے اگر اپݨا فیصلہ ݙیواں تے یقیناً نجف اور کربلا دے درمیان ہی لڳسی، کیونکہ میں حج تے ڳیاں، اوتھے اینے بندے پورے ہی نہیں آ سڳدے۔ اوتھے، زندہ باد، زندہ باد، جیندی کلائی اٹھ سڳدی ہے، اوتھے اینے بندے، زندہ باد ماتمیاں، اوتھے اینے بندے پورے ہی نہیں آ سڳدے۔ اگر تساں میری 10 ݙیہاڑے مدد کیتی تے میں بڑا منفرد کر کے تہاݙی نوکری دے وچ عبادت دا حصہ پیش کرݨا چاہنا، اوتھے اینے بندے پورے نہیں آ سڳدے۔ رکھ قرآن میرے سر تے، نیاں چا ݙینا، میدان محشر نجف اور کربلا دے درمیان لڳسی، اور میدان محشر دے جج فقط دو ہوسن۔ ایدلیاں او جج صرف دو ہوسن، ایدلیاں او جج صرف دو ہوسن، ایدے ٻیٹھے ہوئے جج صرف دو ہوسن، او پچھے قبراں تک ٻیٹھے ہوئے جج صرف دو ہوسن۔ ہک حساب نال جنت ݙیندا ہے، ݙوجھا بے حساب جنت ݙیندا ہے۔ جیڑھا حساب نال ݙیوے او علی ہے، جیڑھا بے حساب ݙیوے او حسین ابن۔ جیڑھا بے حساب ݙیوے۔ یا علی، جیڑھا بے حساب ݙیوے۔ یا علی، جیڑھا بے حساب ݙیوے۔ یا علی بخش، جیڑھا بے حساب ݙیوے او حسین ابن، کون ہے؟ حسین ابن علی۔ ظاہری حد کربلا دی ہے 12 مربع میل، 12، 12، 12۔ ہݨ امتحان لواں تہاݙا۔ ظاہری حد کربلا دی 12، 12، 12، 12۔ باطنی حد کربلا دی اگر ویکھو تے شاہ چن چراغ دی اے عزاداری آلی جا، اے وی حد کربلا دی۔ تساں تائید نہیں فرمائی یار۔ اے وی حد کربلا دی، جتھے جتھے شبیر دی صف وچھدی ہے، او حد کربلا دی۔ جدوں 61 ہجری اچ شبیر زمین لین لڳے نا، ادوں زمین ناپݨ دا طریقہ ہور ہائی۔ ہݨ حد آپ ویکھ لوے جو حد کتنی۔ زمین ناپݨ دا طریقہ اے ہائی کہ جس پیسے ݙینے ہووݨ ہا نا، او اے حق رکھدا ہائی کہ یا ہتھ اچ نیزہ چا کے سٹدا ہائی، یا تیر کمان وچ پا کے تیر سٹدا ہائی۔ جتھے نیزہ ڈھوے ہا، او میل تصور کیتا جاندا، جتھے تیر ڈھوے ہا۔ امتحان ہے تہاݙا، گواڑیاں تے ساݙا حق ڈھیر ہوندا ہے، ترکڑے ہوئے ہیں، میں کلیاں نہ کرے۔ تیر سٹے ہا، زیادہ بندے تیر سٹدے ہن کیونکہ تیر دور جاندا ہائی، نیزہ اوراں ڈھاندا ہائی۔ میں آہدا رہنا، جتنی ہتھ اچ طاقت ہووے، اتنا دور نیزہ جاندا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ کدے ڳئے ہو؟ جتنی ہتھ اچ جون پیر طاقت ہووے، اتنا تیر دور جاندا ہے۔ جتنی ہتھ اچ طاقت ہووے، آؤ جی، آؤ جی بابا جی، بسم اللہ۔ جتنی ہتھ اچ طاقت ہووے، اتنا تیر دور جاندا ہے۔ جتنی کلائی اچ طاقت ہووے، توجہ بحال ہے دوستان، جتنی کلائی اچ طاقت ہووے، بسم اللہ، جتنی کلائی اچ طاقت ہووے، اتنا نیزہ دور جاندا ہے۔ جتنی کلائی اچ طاقت ہووے، اتنا تیر دور جاندا ہے۔ پورا میرے ول ویکھیں، جدوں شبیر نوں پچھیا نے، شبیر نوں پچھیا نے اسدیاں، تیر سٹسو کہ نیزہ؟ شبیر فوراً فرمایا، نیزہ۔ سارے حیران ہو ڳئے، بھئی ہر کوئی تیر سٹ کے زمین ماپدا ہے، اے پیا آہدے نیزہ۔ شبیر مسکرا کے آہدن، تھانوں ٻانہہ دی طاقت دا نہیں پتہ، پیسے میں ݙینے، نیزہ عباس سٹݨا ہے۔ ہائے، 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 جیڑھے بندے دا ہتھ نہیں اٹھیا، بندہ کنجوس ہے۔ پیسے میں ݙیساں، نیزہ عباس سٹسی۔ آپ ویکھیا ہے بھئی حد کربلا دی کتنی ہے۔ غازی نیزہ جدوں فرات آلے پاسے سٹیا ہے، ویسے تے سٹدے رہے، زمین کچھیندی رہی، جدوں فرات آلے پاسے سٹیا ہے، فرات دے سینے تے آ کے، پاݨی دے سینے تے نیزہ رکیا ہے۔ عباس اپݨا پرچم ہوا دے وچ چھوڑیا ہے۔ غازی دیاں نگاہاں نال سفر کردا کردا نیزے تے جا کے غازی دا علم نصب ہویا، پھریرا نصب ہویا، پرچم رکیا۔ شبیر ہتھ چم کے آہدن، جرنیل بھرا، میں تیری کلائی دی طاقت توں واقف ہاں، توں مشرق توں سٹیں مغرب عبور کر جاوے، تیرے اے دریا توں پار نوں سٹیا، وچ کیوں روکیئی؟ مولا، بڑی دنیا توں ٹر ٹر کے کمینے دشمن کربلا آ رہن، جدوں پاݨی دے سینے تے علم تیرا لڳا ہویا ویکھیا، انہاں نوں پک لڳ جاسی، پاݨی تے قبضہ اڄ وی علی دے پتراں دا ہے، کل وی علی دے پتراں۔ پاݨی تے قبضہ۔ دل کوئی نہیں انہاں دا، نعرہ انہاں دا نہ لواؤ۔ جدوں دل نہ ہون۔ پڑھ ڳئے۔ بسم اللہ۔ چلو بھائی، پاݨی تے قبضہ اڄ وی علی دے پتراں۔ ٹھیک ہو؟ چلو شکر ہے پہنچ ڳئے۔ میرے ٻئے بھائی نے ساݙے اپݨے پنڈ توں، گراں توں عزاداری اچ شامل ہوئن، سݨن وی آئن، ملݨ وی آئن۔ بی بی پاک ساریاں نوں، ہر عزادار نوں مالکا سلامت۔ پاݨی تے قبضہ اڄ وی علی دے پتراں۔ پاݨی تے قبضہ کل وی علی دے پتراں۔ وہ فصل نور اگانے چلا تھا صحرا میں۔ وہ فصل نور اگانے چلا تھا صحرا میں، وگرنہ ریت میں خورشید کون رولتا ہے؟ وگرنہ ریت میں خورشید کون رولتا ہے؟ کیونکہ صبح دی عزاداری اور اے اڄ دی نشست وچ میں آخر تے پڑھداں، پتہ نہیں کیوں میرا اپݨا روح کردا ہئی بابا ضیغم شاہ جی کہ میں انہاں نوں داخلہ کربلا سݨاواں۔ مینوں خود نوں بھی عشق ہے اس مضمون دے نال۔ ذرا اپݨیاں گردناں اتے کرو نا، سر جھکے ہوئے اتے کرو، بیدار رہو تے میں تھانوں چار سطراں سݨاواں۔ مینوں عشق ہے اس مضمون دے نال۔ اور بزرگاں دیاں کجھ یاداں بھی ادھر شامل نے۔ 2 محرم 61 ہجری، شبیر دے مرتجز اور عالیہ دے اٹھ کربلا دے سینے تے قدم رکھیا۔ اڄ 2 محرم ہے، ذرا شامل رہو تو میں ڳلاں کراں۔ ہݨ اگر انتظامیہ والے دوست عزاداراں نوں تھوڑی جی مہربانی کرو، ݙک دیو چا، آمد و رفت رک جاوے تے میں چلو مصائب پڑھ سکاں۔ میں آپ روݨا چاہنا تہاݙے نال رل کے۔ اٹھاں کربلا قدم رکھیا۔ روݨ والے لوگاں، میری جتنی مقتل دی تحقیق ہے، او دے مطابق شبیر تیسری وار 2 محرم اڄ کربلا پہنچے، تیسری وار۔ نال آلیاں نوں پتہ کوئی نہ ہئی، بس شبیر راز توں پردہ چاݨا ہئی۔ پہلی واری حسین اودوں پہنچے۔ انتظامی دوست، تساں میرے نال بھائی کرنی ہے، کوآپریٹ تھوڑا جیہا کرنا ہے۔ پہلی واری اودوں جدوں علی صفین تے جا رہے ہن۔ دوجی واری اودوں جدوں علی نہروان توں واپس آیا۔ ہک ٹبہ حیدر لتھے نا، تے علی نے خاک چا کے چمی۔ میثم طوار پچھیا، مولا، اے کیڑھی جا ہے؟ علی فرمایا، ایتھے میرے شبیر کسݨا ہے۔ تہاݙی ہائے توں صدقے۔ منزل تھوڑی لمبی ہے مصائب دی، میرے نال رہوے ہے۔ ایتھے میرے شبیر کسݨا ہے۔ روݨ والے لوگاں، اڄ جدوں اٹھاں قدم رکھیا نا، تے مرتجز شبیر نے ساریاں دے سامݨے چھ، بقول سرکار انیس، شبیر نے چھ راہوار بدلے، گھوڑیاں وت وی پیر نہ چایا۔ ہݨ حسین بادشاہ آکھیا، غازی مٹی چا ݙے۔ حسین ثابت کرݨا چاہندا ہئی کہ میرے راہوار وی عالم الغیب نے۔ میرے راہوار وی عالم الغیب نے۔ شبیر نے خاک اپݨے ہتھاں تے چا کے گھوڑے دی زین توں حسین نے خاک سنگھی تے وت خاک سنگھ کے اکھاں لحظہ بند رکھیاں۔ تھوڑی دیر دے بعد اکھاں کھولیاں تے فرمایا، غازی اٹھ بہا، میرے سفر مک ڳئے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ شامل ہوندے آؤ تے میں پڑھدا لڳا واں۔ غازی اٹھ بہا، میرے سفر مک ڳئے۔ ہاں، روݨ والے لوگاں، ہر کسے پچھیا، مولا، اے کیڑھی جا ہے؟ شبیر فرمایا، اے غاضریہ ہے، اے ماریہ ہے، اے بابل ہے، اے نینوا ہے۔ جوان چوکھے ٻیٹھے ہو، اگر نیندر زیادہ نہیں آئی، اکبر دے سینے ال نظر رکھ کے پیا آہدا ہے، غازی ایہو کربلا ہے۔ ہائے قربان ہو جاواں، اکبر دے سینے ال نظر رکھ کے میں معاملہ دے اسوار ہوݨ تے ویݨ کر سکدا ہائی۔ نجم بھائی حصہ پڑھیا وچھوڑے آلا، میں آکھیا میں کل چا پڑھاں، میری اپݨی حسرت ہائی کہ میں داخلہ کربلا تہانوں سݨاواں۔ ایہو کربلا ہے۔ لاؤ خیمے، عباس دریا دی کدھی دے نیڑے کر کے خیمے لائے تاکہ پاݨی دی سہولت رہوے۔ اجے خیمے لڳے، بیبیاں لہݨ لڳ پئیاں۔ اکبر اپݨی ماں نوں لاہیا، قاسم اپݨی ماں نوں لاہیا۔ بابا جی، بڑا بڑا کلام تہانوں آپ نوں بھی یاد ہے، ادب نال تہاݙا واہ ہے۔ میں ہک مصرع پڑھداں۔ جدوں عباس آکھیا نا، مولا ڈراکلا جنگل ہے تے اڳوں علی دیاں دھیاں۔ مولا اسیں کلھے نہیں، نال معصومہ وی ہے۔ تے مولا اس جنگل اچ رکݨا ہے۔ شبیر آکھیا، مظلومی دے پرچار کیتے کوئی وسدا شہر ضروری نہیں۔ ہائے قربان ہو جاواں، مظلومی دے پرچار کیتے کوئی وسدا شہر ضروری نہیں۔ مظلومی دے، پڑھو میرے نال۔ مظلومی دے پرچار کیتے کوئی وسدا شہر ضروری نہیں۔ میں اپݨے قتل دی گھن آیاں، تاہوں نال گواہ توں خیمے لا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ میں اپݨے قتل دی گھن آیاں۔ عباس خیمے لائے۔ ذرا ترتیب سمجھو۔ اکبر اپݨی ماں نوں لاہیا، قاسم اپݨی ماں نوں لاہیا۔ میں مصائب تھوڑا جیہا محرم ہے چونکہ تے اس توں لمبا پڑھساں، وگرنہ میں تو جیڑھی چھڑی مجلس ہوندی اوندے وچ دو روایتاں پڑھ کے چلا جانا۔ محرم نوں محرم سمجھ کے ہی پڑھدا ہونا، شامل رہݨا، تھکݨا نہ۔ اکبر اپݨی ماں نوں لاہیا، قاسم اپݨی ماں نوں لاہیا۔ غازی دے ترے پتر نال ہن، انہاں اپݨی ماں نوں لاہیا۔ لاہور دی ملکہ دے دو لال نال ہن، انہاں اپݨی ماں نوں لاہیا۔ اللہ کرے میں سمجھا لواں، بابا جی جیڑھے ادب سمجھدے ہن انہاں دی وکھری ہائے نکلسی۔ عون و محمد فضہ لہایا۔ ہا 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 ہا۔ عون و محمد نے فضہ نوں لہایا۔ میرے ال ویکھو تے میں ڳل سمجھاواں۔ ہک بی بی ہے جس آخر تے لہݨ دا ارادہ کیتا ہے۔ حسین اپݨی جاہ توں اٹھیا ہے، عباس اپݨا مقام چھوڑیا ہے، قاسم اپݨی جاہ توں اٹھیا ہے۔ ماتمیاں نوں سمجھ آ ڳئی ہے۔ اکبر اپݨی جاہ توں اٹھیا ہے، عون و محمد اپݨی جاہ توں اٹھن۔ عون و محمد آ کے نعلین رکھی ہے۔ جیندی ہائے نہیں نکلی۔ قاسم اکبر چادر دا پردہ بݨایا ہے، جنوں اجے تائیں سمجھ نہیں آئی۔ شبیر آ کے موڈھا کیتا ہے، جیندی اجے ہائے نہیں نکلی۔ غازی زانو ودھایا ہے، تھوڑی کو کم بھائی ہے، غازی زانو ودھایا ہے تے رو رو کے پیا آہدے، لہہ آ شالا انجے وسدی رہویں، لہہ آ شالا انجے وسدی رہویں، لہہ آ شالا انجے وسدی رہویں۔ اجے ڳل مکی نائی یا زمین اچی ہوݨ لڳ پئی تے زمین اچوں ویݨ ہویا، پچھے ہٹ جاؤ، ابو تراب دی دھی نوں میں لہاواں۔ آ ماتمیاں، علی دی دھی خاک ال ہتھ کر کے آہدی ہے، میرا ہدار ہو ڳیا، اڄ توں مینوں نہ لہا، اڄ لہاݨ آلے موجود نے۔ 11 محرم ہوسی، دوپہر the time ہوسی، میرے ہتھ ٻدھے ہوئے ہوسن، اودوں اچی ہو کے مینوں اٹھ دی کنڈ تے سوا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ اللہ عباس والے بہوں سوہݨا پیا چلدا ہے۔ ویݨ تے مینوں انہاں دی مدد چاہیدی ہے، جیویں راتی کیتی آ، تے کردے پئے ہو۔ اللہ اکبر۔ لہہ آئی علی دی دھی۔ لہہ آئی۔ تسی سجی ہوئی کربلا ویہدے ہو، میں آبادی کربلا دی پیا پڑھدا۔ علی دی دھی ماتمیاں لہہ آئی۔ عباس، جی امام زمانہ۔ اکبر، جی بابا۔ سجاد، جی بابا۔ فرمایا، اپݨیاں سواریاں تے چڑھو، اے نو ٹبے لہسو نا، اڳوں کچی بستی ہے، اوتھے ہک ٻڈھڑا بندہ ہے، بڑا ٻڈھڑا ہے، 100 سال توں اتے دا، اوہدا ناں ہے یعقوب اسدی۔ اس یعقوب اسدی نوں جا کے آکھو، 6 مہینے ہو ڳئے ہن، جنت جنگل اچ رل ڳئی۔ 6 مہینے ہو ڳئے ہن، جنت جنگل اچ رل ڳئی۔ مولا، اجے تائیں او ٻڈھڑا ایݙا زندہ ہے؟ فرمایا، ان میرے وعدے دا پتہ ہے۔ ان میرے وعدے دا پتہ ہے۔ اکبر نقاب چہرے تے سجا کے، باقی نقاب بغیر، دوویں سردار گھوڑیاں تے، اکبر بھی نال ہو لیا، بستی دے چوک اچ آئے۔ 5-7 منٹ تمہید رہ ڳئی، پھر ویݨ کردے ہاں۔ بستی دے چوک دے وچ آئے نا، تے جھولیاں بھر کے مٹی دیاں بچے کھیݙدے پئے ہن۔ جھولی بھردن، ہک جا تے سٹدن، ڈھیری لڳ جاندی، ڈھیری لڳ جاندی۔ ہݨ پہنچے نے تروے سردار گھوڑیاں تے، بچیاں این مٹی چائی آئی، چہرے ویکھے تے مٹی ڈھے پئی۔ بچے 5 منٹ ویہدے رہے تے وت گھر ال بھڄے تے سݙ مارے انہیں، دادا یعقوب، دادا یعقوب، دادا یعقوب۔ بستر تے تڑپ کے آہدا، خیر ہے میرے پتر، این کیوں بھڄدے آندے ہو؟ جیڑھا آہدا نا مینوں ادب دی سمجھ آندی، آہدن، دادا ساݙے نال آ، ترے چن نے جیڑھے عرش توں لہہ آئے۔ دادا ساݙی بستی اچ مرحبا، مرحبا، اے تے موسم دی سوغات غم ہے جیڑھی تیرے حوالے پیا کرداں۔ ترے چن نے جیڑھے عرش توں لہہ آئے۔ محرم دی ہک میں تمہیدی مجلس کل پڑھ لئی، ہک اڄ دی، وت رستے آسان نے۔ ترے چن عرش توں لہہ آئے۔ دادا ایݙے سوہݨے بندے اسی اڄ تائیں ویکھے نہیں۔ ہݨ ٹیک نس لئی، ہݨ سوٹی نس سنبھالی، ہݨ آسرا نس لیا۔ اٹھدے، ڈگدے، ڈھاندے، اٹھدے، ڈگدے، ڈھاندے، اٹھدے، ڈگدے، ڈھاندے، بھڄدے۔ پچھوں پتر سݙ مار کے آہدن، بابا، اسی پتہ کردے ہاں۔ پتراں نوں آہدا، میں انتظار نہیں کر سکدا۔ بچیاں جیݙا حسن ݙسیا ہے، ایݙے سوہݨے کائنات اچ صرف حیدر دے لال نے۔ مینوں لڳدا ہے وعدیاں دا سچا حسین آ کے تہاݙے منہ دے ماتم توں صدقے بھائی، حوصلے نال بھائی، حوصلے نال۔ ماں پیو نصیب ہو میرے بچے، وعدیاں دا سچا حسین آ ڳیا ہے۔ روݨ والے لوگا، بستی دے چوک اچ آیا، اپݨی زواری کربلا منگدے ہوئے آئے۔ میں پڑھدا ہاں، 5 منٹ اپݨی کمر تے ہتھ رکھ کے، وت کمر اوکھی سدھی کر کے، چہرہ ویہدا رہیا تے منہ چوں 5 منٹ بعد نکلیا، میں بھلداں کہ توں عباس ہیں۔ میں بھلداں کہ توں عباس ہیں۔ آہدے کیویں پتہ لڳ ڳئی میں عباس؟ آہدے توں 11 سال 7 مہینیاں دا ہیں۔ میں تینوں صفین اچ لڑدیاں ویکھیا۔ میں تینوں صفین اچ لڑدیاں ویکھیا۔ بس سڄے پاسے ویکھ کے آہدا، میں بھلداں کہ سجاد ہے۔ آہدا، کیویں پتہ لڳ ڳئی میں سجاد ہاں؟ آہدا، توں 5 سالاں دا ہائیں، 40 ہجری، میں تینوں علی دے جنازے تے روندیاں ویکھیا۔ ہݨ چوکھے جوان نے، میں اتنی دیر رک رک کے پڑھدا رہیا، جوان دی ہائے نہ نکلے تے اوہدے تے میں گلہ، ݙوجھیاں نوں چھٹی ہے۔ کھٻے پاسے ویکھ کے آہدا، اے نقاباں والا میرا ویکھیا یا کوئی نہیں، اینوں آکھ زیارت کرا۔ غازی آکھیا ہے تے اکبر ستواں نقاب لاہیا ہے۔ یعقوب ایتھے ہتھ رکھ کے آہدا ہے، محمد اس جنگل وچ کیویں آ ڳئے؟ مرحبا، محمد اس جنگل وچ کیویں؟ بسم اللہ ویرا، بسم اللہ کرا شاہ جی، لکھ واری آقا، محمد اس صحرا۔ میرا دل ناہی مرشد کردا کہ میں تیز مجلس پڑھاں، میرا دل ناہی کہ میں رک رک کے انہاں نوں سݨاواں جو محرم دی ترتیب ہے۔ محمد اس جنگل وچ کیویں آ ڳیا ہے؟ تہاݙے منہ دے ماتم توں سوہݨے، ایݙے سوہݨے چہرے تے شبیر دا ماتم وکھرا ہی سوہݨا لڳدا ہے، جیویں ہتھ ماریا نے۔ روݨ والے لوگاں، آہدے اے ہے علی اکبر۔ فوراً عباس دی رکاب نپ کے آہدا ہے، مینوں حسین کول جلدی لے جا، میں اوہدے پیراں تے اپݨی پڳ رکھ کے آکھساں، کسے وسدے ملک لڳا جا، اس جنگل دی ہوا تیرے اکبر نوں راس نہیں آوݨی۔ اوئے اس جنگل دی ہوا، آ کسے ہور ملک چلا جا، اوئے اس جنگل دی ہوا تیرے اکبر دے رہݨ دے۔ ہائے۔ الحمدللہ، تہاݙے نال یار رو لیا، تہاݙا بھلا ہووے۔ ماتمی شامل رہو میرے نال تے میں تہانوں کربلا دی آبادی سݨاواں۔ حوصلے نال میرا بچہ، نال آلے وݙے ہتھ نپلے کرو۔ بستی آلے، جنت سستی ہو ڳئی۔ آؤ میرے نال۔ بستی آلے ٹر پئے۔ مٹی توں شبیر اٹھ کے آکھیا، یعقوب بھرا، آ بسم اللہ۔ امام زمانہ دی نعلین تے سر رکھیا۔ ہݨ میں ویکھیا ہے، اے جملہ انہاں دے تے حصے دا ہے، کسے دا پتر ہاں، کسے دا ویر ہاں، انہاں دے حصے دا نویکلا ہے جملہ۔ کھبا رخسار نعلین تے رکھ کے آہدا ہے، اتنی دیر کری دی ہے زیارت اچ، میں زیارت کراݨ اچ ٻہوں دیر کیتی آ، میں تے تیری نعلین چمݨ کن لوندا ودا ہا، ہݨ تے اکھیں دی بینائی مکݨ لڳ پئی ہئی، ہݨ تے ٹر نہیں پیا سڳدا۔ شبیر آہدے، اٹھ تے میں ڳل لا، اٹھ تے میں ڳل لا۔ میں ویندے پئے ہو۔ جیویں رخسار چایا تے سڄے پاسے ویکھیا، فوراً اکھاں تے ہتھ رکھ کے آہدا ہے، او مولا، اے خیمے کیندے نے؟ حسین آہدے، ڳل لا، میں کلھا نہیں، میریاں بھیݨاں نال نے۔ او یعقوب، میں کلھا نہیں، میریاں دھیاں نال نے۔ او میں کلھا نہیں، میری عالیہ۔ جتھے جتھے ماتمی ہے، کرلاوے بھائی، ماتمی کربلا تے کرلاوے۔ 2 محرم ہے تے میں اڄ دا ݙینہہ پیا پڑھدا۔ ہے رو رو کے پیا آہدے، میریاں بھیݨاں نال نے۔ او مینوں نانے دے امتیاں، نانے دے وسدے شہر اچ نہیں رہݨ ݙتا۔ میں جنگلاں اچ اکبر پرناوݨ، قاسم نوں ڳانے۔ سوہݨے پئے لڳدے ہو ماتم کردے۔ مولا اتھوں اٹھ، مولا اتھوں اٹھ، مولا آ۔ شبیر آہدا ہے، کتھے؟ ساݙے گھراں اچ۔ مولا آکھیا، میں اتھے ہی ٻہݨا ہے، اتھے ہی رہݨا ہے، اینی آباد کرݨا ہے، میں رقبے دی لوڑ ہے۔ مولا، کائنات تیری اماں دا حق مار نہیں؟ مولا، ساری تیری ہے۔ مولا، اوتھے آ جا، ساری بستی تیرے انتظار اچ ہے۔ مولا، کجھ آ ڳئن تے کجھ زیارت واسطے آ رہن۔ شبیر آہدا ہے، میں اس رقبے دی لوڑ ہے۔ مولا، اے رقبہ جیڑھا تسی پئے آہدے ہو نا، ساݙے بزرگاں کوشش کیتی ہئی آباد کرݨ دی۔ انہاں کسے نبی نوں آکھیا، بھئی آ کھلو ساݙے کول، اسی ہل پینے ہاں، سانوں ہل پاݨ توں پہلے ݙر لڳدا ہے، توں کول ہوسیں تے شاید نہ لڳے۔ اس نبی کوئی اسم اعظم پڑھیا ہئی تے انہاں ہل چھکے ہن۔ مولا، چار ہلاں دے بعد، جدوں چار ہلاں دے بعد او پچھاں ہٹے ہن تے انہاں ویکھیا ہئی، تھلوں تازہ رت پئی نکلدی ہئی، تھلے کسے مظلوم دا انج لڳدے لہو ہے۔ مولا، اے نبیاں توں آباد نہیں ہوئی۔ اس نبی آکھیا ہا، جیڑھی اے آباد کرسی زمین، جیسے کیتی ان پاݨی نہیں، ان خون لاوݨا پوسی۔ ہݨ ماتمی نوں دعوت پیا ݙینا، گردن توں کپڑا ہٹا کے آہدا ہے، اپݨی گردن دا ݙیساں، غازی دے بازواں دا ݙیساں، اکبر دے سینے دا ݙیساں، قاسم دے ٹکڑیاں دا ݙیساں۔ اونوں شیعہ مناں جیندی ہائے نہ نکلے، مڑ وی آباد نہ ہوئی۔ میں دھی دیاں کناں دا، او میں بھیݨ دے سر دا، او میں عالیہ دیاں ڳسڑیاں۔ انتقام، انتقام یا وارث خون حسین۔ جی کراں، جی کراں، اچیاں ٻاہیں کر کے روݨ آلے، جے وت وی آباد نہ ہوئی، میں دھی دیاں کناں دا، میں بھیݨ دے سر دا۔ اللہ اکبر، اکبر دا بابا تشریف لے آویں، اسی رڄ کے روݨا چاہنے ہاں۔ تینوں پرسے دی مالک دعوت دینے ہاں، سانوں پرسے دی خیرات عطا کر۔ مولا آہدن ایدی لوڑ ہے۔ مولا، لا قیمت ہے۔ شبیر آہدا ہے، لا قیمت دا میں ݙیساں 60,000 دینار۔ لا قیمت دا 60,000 دینار ݙیساں، زمین وی تھوانی واپس کر ݙیساں۔ بس جدوں کوئی لڳݨ لڳے نا، اودا ہتھ نپ کے کچی قبر تے لے آوے۔ اودا ہتھ کچی قبر تے نپ کے لے آوے تے انہاں آکھیا، اے عبرت دا کٹھا ہے، اے عبرت دا کٹھا ہے۔ جو جاگیر، جاگیر دی قیمت ڳݨیݨ لڳ پئی۔ میں اڄ دے دن اچ اے جملہ ہک جا تے پڑھیا ہے، باقی جاواں تاں نہیں پڑھ سکیا۔ فقیر دی بارگاہ اچ پڑھوں ہاں، اگر تسی تھک نہ ڳئے تے۔ آمادہ ہو سارے؟ میں پڑھاں چا۔ اجے پیسے ڳݨیندے نن پئے تے ہک جوان جیڑھا ہے نا، اس شبیر دی نعلین چم کے آکھیا، مولا اسدیاں توں میری وکھری ڳل تے سݨ۔ شبیر وکھرا جا کے آہدا ہے، ہاں، کے آکھݨا ای؟ اس آکھیا، مولا، پیسے ویکھ کے شاید انہاں دے دل پئے پھردے نی۔ مولا، تیرے نال دھوکا کروں نی، تیرے نال دھوکا کروں نی۔ مولا، اے نگری نہ لے۔ مولا، جے سودا نہ کر۔ مولا، ہک راز اے، انہاں نوں پتہ ہے، تینوں ݙسدے نہیں پئے۔ شبیر آہدا، کیڑھا راز؟ آہدا، مولا، بس 8 دن توں میرے گھر اچ مہمان رہو، 8 دن میرے گھر اچ مہمان رہو، 8 دناں بعد 10 محرم والے دیہاڑے جدوں پیشی the time ہویا، میں تینوں لے آؤساں۔ انہاں ٹٻیاں دے وچ ہک کالے برقعے والی آندی ہے، او والاں نال زمین صاف کر کے آہدی ہے، او ہک وال ترٹدا ہائی تے میں ٻہوں۔ یا حسین، یا حسین، جیندی اڄے تائیں ہائے نہیں نکلی، حسین ڳل لڳ کے آہدا ہے، او میری ماں اے، او میں حسین ہاں، میرے کسݨ دی جا۔ حال ہوئے، حال ہوئے، حال ہوئے، میں قربان ہو جاواں۔ لو جی، جاگیر دے پیسے پئے ڳݨیندے ہن، بوریاں توں لاہ لاہ کے دینار۔ بچے حوصلے نال، میرا پتر تسی وݙے نپ لوے ہیں، میں پڑھ سکاں تاکہ۔ پیسے ڳݨیندے پئے ہن، 29000 جدوں پورا ہو ڳیا نا، آخری بوری پئی لاہندی آئی۔ اے اشارہ سارے سمجھے ہے۔ چند توں سوہݨے دو شہزادے خیمے چوں نکلن۔ میں مٹھا جیہا جملہ آہنا، تہانوں ساریاں نوں توڑ تائیں سمجھ آوے۔ شبیر دے کول آ کے پئے آہدن، ماما، اکبر دی اماں پئی آہدی اے، میرا حصہ رلاݨا بھل نہ جاویں۔ امبڑی اکبر دی پئی آہدی اے، میرا حصہ رلاݨا۔ بچے میں ویݨ کرساں، نوحہ پڑھساں، میرا بیٹا پھر جیویں دل آکھے ماتم کر لوے، اتنی دیر مینوں پڑھݨ دیو۔ سر تے ٻاہیں رکھ کے روݨ والے، ادھ ݙتا بھیݨ، ادھ ݙتا ویر۔ کربلا دی طہارت ویکھ یار، اتنی پاکیزہ ہے کربلا، جیندے وچ رزق کٹھا بھیݨ تے بھرا دا۔ ہݨ آ ڳیا ملکیت نامہ، ملکیت آلا خانہ۔ شبیر آہدے خالی چھڈ دیو، میں بھائیوال نال مشورہ کرنا ہے۔ میں بھائیوال نال مشورہ کرنا ہے۔ میں تمہید مکا ݙتی، میں مصائب دے خونی سمندر اچ پیا لہنا۔ تسی رات دے اس وقت میرا بڑا ساتھ ݙتا اور تساں روز مہربانی کرنی، میرا ساتھ ݙیݨا ہے تاکہ میں ڈھیر توں ڈھیر تہاݙی نوکری کر سکاں۔ روݨ والے لوگاں لے کے نا شبیر ہتھاں تے کاغذ بھیݨ دے خیمے آئے، اٹھیے علی دی نماز شب۔ علی دی نماز شب اٹھی، بسم اللہ کراں۔ علی دی نماز شب اٹھی ہے، کجھ خواص واسطے ہوسی، کجھ وت نویکلا ہوسی۔ ہیں، علی دی نماز شب اٹھی، جاگیر لئی آ، مبارک ہووی، جاگیر لئی آ، مبارک ہووی۔ پاک عالیا، میں تیرے کول اس واسطے آیاں، ادھ تیرا ہے، ادھ میرا ہے۔ او جملہ جیڑھا سارے مجمع نوں یاد ہے، تو تسی ماتمی بݨ کے میرے نال پڑھاݨا ہے، میں تاں پڑھ سکساں۔ ہیں، ادھ تیرا ہے، ادھ میرا ہے۔ عالیا، وݙا عون ہے، نکا محمد ہے۔ مینوں عون وی بڑا پیارا ہے، مینوں محمد وی بڑا پیارا ہے۔ ادھی عون نوں چا ݙیواں، ادھی محمد دے ناں چا کراواں۔ انج اٹھی اے جوڑی دی ماں، جیویں لڳدے ہی کجھ نہ۔ بھرا دی کلائی نپی، جھٹکا دے کے زندگی دے پہلی واری کلھا ناں چا کے آہدی اے، وے حسین، نوکراں دے ناں رہݨ ݙے، اوہدے ناں کرا جیڑھا تیرا وی ہووے، جیڑھا میرا۔ مرحبا، تیرے حوصلے توں بحرین والا۔ قربان جاواں درین، کیا ماحول ہے گریے دا۔ بھلا ہووے بھائی جان، بھلا ہووے، بھلا ہووے۔ آل عباس والے، بڑی دعا پیا کرداں جو چار نوکریاں کر کے اتھے آنا تے رڄ کے مصائب پڑھنا چاہنا، میری مدد کردے رہوے۔ نوکراں دے ناں رہݨ ݙے، اوہدے ناں کرا جیڑھا تیرا وی ہووے، جیڑھا میرا وی ہووے۔ بابا جی، نویکلا جملہ ہدیہ پیا کرداں، جے قبول فرماؤ۔ بی بی بھرا دے ڳل لڳ کے آہدی اے، نانے دے شہر تے کٹھیاں کسے نہیں رہݨ ݙتا، اکبر دے شہر تے دوویں بھیݨ بھرا رل کے رہسائے۔ حسین نو واری آکھے، ہائے شاہ۔ مرحبا، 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 مرحبا۔ کراں شہزادیاں دا ویݨ، دیو مینوں اجازت۔ اور روݨ والے لوگاں، آہدی اے، ہم شکل پیغمبر دے شہر دوویں بھیݨ بھرا رل کے رہسائے۔ شاہ چن چراغ راولپنڈی دا نہیں، ملک دا مجمع فقیر دی بارگاہ اچ پرسے واسطے میرے سامݨے۔ اور میرے ول ویکھیا ہے، ہݨ دروازے توں آواز آئی ہے، جے اکبر دی ماں اجازت ݙیوے۔ تسی وݙے بچے ہن، ٻہسو تے میں پڑھ سڳساں۔ درین بھائی، اے تھوڑی جی کل توں شفقت تاں پہلے توں کرݨی، جو بچے اس جھنڈ اچ ہووݨ پئے، تاکہ میں جدوں انہاں نوں منہ تے ماتم کردا ویہناں تے اپݨا ہاں لہہ ویندا ہے، وت پڑھ نہ سڳساں۔ بچے چلو جھنڈ اچ ہوسن، ایہو پڑھاں، جاگیر دی سانوں کوئی لوڑ نہیں، ایہو منت اساں تے لاویں، اسی رعیت ہائیں علی اکبر دی، بے شک نہ لاشاں چاویں۔ حسین آہدے جاگیر وی نہ چاواں، لاشاں وی نہ چاواں، تے چاہندے کیا ہو؟ آہدن اوہ وقت بچا کے چن ماما ساݙی ماں توں ڳل چمواویں، اس رلݨا شام دے۔ ہاں، یا حسین، لکھ واری۔ اوہ وقت بچا کے چن ماما، حال ہوئے، حال ہوئے، حال ہوئے۔ میں مصائب دے خونی سمندر اچ پیا لہناں، مصائب دے خونی سمندر اچ لہناں، آواز کم نہ کرو بھائی۔ میں مصائب میں پڑھداں بھائی، پڑھداں۔ شبیر، اے تے ڈراکلا جیہا جنگل ہے، اے نال آلیاں پئیاں پچھدیاں، ݙس تاں سہی اے معلیٰ کدوں وڑسی؟ بیبیاں دے وچ حسین کھلوتا ہے، مک ڳئی تمہید تے مصائب شروع ہو ڳیا۔ ہیں، بیبیاں دے وچ کھلو کے حسین آہدا ہے، جدوں 10 محرم دا ݙینہہ چڑھسی، اٹھ راتاں بعد جدوں سورج نکلسی، نہیں حسین، حسین، مینوں ݙس، ہتھ دے اشارے نال سورج کتھے آسی، اے معلیٰ بݨسی۔ حسین ہتھ دے اشارے نال آہدے، عالیہ، اے سورج طلوع ہو کے ایتھے آسی، اے معلیٰ بݨ ویسی۔ شبیر، توں تے سجدہ ایتھے ݙیݨا ہے، لیکن سورج ایتھے ہی آسی، شباب تے اے معلیٰ بݨسی۔ آہدے، ہا عالیہ، وے حسین، وے راز توں پردہ چا۔ بھیݨ نوں آہدے، میرے ڳل لڳ تے ݙسݨا۔ بھیݨ بھرا 2 محرم خیمیاں اچ ڳل لڳن۔ حسین ڳل لڳ کے آہدے، جݙاں چھکساں برچھی علی اکبر دی، تاں بݨسی عرش معلیٰ، او میرے پتر دی زخمی لاش نوں ویکھݨ خود عرش توں آ۔ ہاں، میری مدد کریں چن، میری مدد کریں، میری مدد کریں، ہتھ نہ ٻنھ، میری نوکری ہے۔ رو رو کے حسین آہدے، جݙاں چھکساں برچھی علی اکبر دی، تاں بݨسی عرش۔ جنہاں نوں پتہ ہے کہ میں پورے محرم دے وچوں ذاکر ہی 3 محرم دا، اے ہتھ ٻنھ کے میریاں پردے آلیاں ماواں بھیݨاں تہاݙے اڳے وی، کل دی مجلس دے وچ بھیݨیں آلے بھرا ڈھیر آوݨ، کل دی مجلس دے وچ ویراں دیاں بھیݨاں ڈھیر آوݨ، کمی بݨ کے ضیغم شاہ جی شبیر دے بوہے دا، کمی بݨ کے حسین دے بوہے دا، میں دعوت دینا کل مومناں نوں، دے واسطہ نام شبیر ہے، کل وچ مجلس دے لازمی آوݨ کل بھیݨاں والے ویر ہے۔ او کل نکھڑݨ پڑھݨا ہے میں حسین دی دھی دا، جیندا کُس ڳیا اکبر۔ دعوت قبول ہے تے ہتھ چاؤ نا۔ دعوت قبول ہے، مائک کھولو بھائی، مائک کھول۔ ہے جی، لکھ واری متے بندے آکھݨ بھئی نہیں پتہ لڳا، جیویں تسی پئے آہدے ہو بھئی کیڑھی بھیݨ، متے ماتمی بندے آکھݨ میں اس بی بی the کل مجلس پڑھساں جس ہجر اتوں ہتھ چائے نہیں، او جیڑھی کفن دے وچ وی آہدی ہائی میرے اکبر سہرے، او جیڑھی کفن دے وچ، یا حسین، او جیڑھی کفن دے وچ وی۔ پورے مجمع نوں دعوت ہے۔ او میری طرفوں ترے دی دعوت ہے، جوان جواناں دے ہتھ نپ کے کل آوے ہے، کل جوان جواناں دے ہتھ نپ کے چوکھے آوے ہے۔ ݙینا۔ جے بیدار ہو تاں میں لوہے تک مجلس دی کوشش کردا۔ جݙاں چھکساں برچھی علی اکبر دی، تاں بݨسی عرش معلیٰ۔ روݨ آلے لوکاں، بھیݨ آہدی اے وے شبیر اکبر دی برچھی دے بعد ساݙے نال کے بݨنا ہے؟ ہݨ ماتم دی دعوت ہے، میں ویݨ رک رک کے کرساں تاکہ ہر نوں سمجھ آوے۔ بھیݨ دے ڳل لڳ کے آہدے، آثار ݙسیندن میں کس ونڄݨا ہے۔ او وچ کربل دے میدان، اوتھے زین تے لاسی۔ ہاں ماتمی، ہاں ماتمی، پڑھاں مصائب، ݙیندے ہو اجازت؟ ݙیندے ہو اجازت؟ کرو ماتم دی تیاری تے میں پڑھاں مصائب۔ آثار ݙسیندے میں کس ونڄݨا ہے۔ جواناں دے حصے دیاں دو سطراں او نے تے چوتھی سطر ساریاں دے حصے دی ہے۔ اوئے آثار ݙسیندے میں کس ونڄݨا ہے، وچ کربل دے میدان۔ بھیݨ دا ہتھ نپ کے، خیمے دا لڑ ہٹا کے، حسین آہدے، اوتھے زین تے لاسی، پاک علیا میرا اکبر پتر جوان ہے۔ یا حسین، یا حسین، یا حسین۔ درین انہاں نہ آکھو ماتمیاں نوں، رلن میرے نال تے رل کے کریے ماتم۔ اڳلا نقصان پڑھاں، شالا کسے دی دھی نہ اجڑے، شالا کسے دی دھی نہ اجڑے۔ اچھا چن چراغ آلے ماتمیاں، اوئے شالا کسے دی دھی نہ اجڑے، جیندا سر تے ہتھ پہنچ ڳیا ہے۔ حسین ہک جا تے بھیݨ نوں لے آیا ہے تے رو رو کے آہدا ہے، ایتھے چݨساں قاسم، ہائے او پاک علیا۔ اڄ اتھ چلن پڑھاں۔ ݙیندے ہو اجازت؟ ہاں بھائی، ایتھے چݨساں قاسم، ایتھے چݨساں قاسم، پاک علیا میرے دورے ہن نقصان ہے۔ ہݨ تائیں تاں میں آہدا رہیا، نال آلا نال آلے دا ہتھ نپے۔ جس ہݨ ماتم کرنا ہے، میرے نال رل کے، وت رلو تے رل کے ماتم کریے۔ شبیر نوں آہدی ہے، اڳلی ڳل کر، جس ڳل تے عالیہ منہ دے بھار ڈھے پئی۔ حسین رو رو کے آہدے، اوتھے مݨ دریا تے بن بازواں دے تیرے برقعے دا نگر ماتم حسین۔ اوئے اوتھے مݨ دریا تے، یا حسین، یا حسین، ہر بندہ کرے ماتم۔ ہݨ غازی دا شبیر ہتھ نپیا ہے، عباس دا ہتھ نپ کے حسین اوتھے لے آیا ہے، جتھے نیواں ٹبہ ہا، ٹبے دے نال شبیر ٻہہ ڳیا ہے تے رو رو کے آہدے، غازی ایتھے سجدہ ݙیسی ساݙی بھیݨ عالیہ، ہائے او ہتھ وچ رسیاں، اوئے ایتھے سجدہ ݙیسی ساݙی بھیݨ عالیہ، ہائے او ہتھ وچ رسیاں۔ اوئے ممبر تے نہ آؤ، وے جیویں حلقے دے ماتم کردے ہو، اونج کرو تے پڑھاں نوحہ، پڑھاں نوحہ۔ بھیݨ بھرا دے ڳل لڳی ہے، ڳل لڳ کے آہدی ہے، وے حسین، تہاݙے نوحے دے ماتم دے واسطے تے پڑھوں ہاں، تیری ایݙی وݙی کربلا اچ ہک میری قبر دی جا کوئی نہیں۔ شبیر پڳ لائی ہے تے رو رو کے آہدا ہے، کسݨا ہے توں بھیݨ وچ بازار دے، ہائے ہائے، تیرا خون لڑھسی ونڄ دیوار تے، رل کے مرسیں شام وچ ازل دا فیصلہ، تیری کربلا دے وچ نہیں قبر دی جا، قبراں ہویاں ہن جدا، روندے بھیݨ تے بھرا، ہلدی پئی ہے جا بجا زمین کربلا، قبراں ہویاں ہن جدا، روندے بھیݨ تے بھرا۔ متوجہ زیارت۔ مائک والے، مائک والے۔ مائک والے کو۔ بتوجہ زیارت۔ السلام علیک یا نبی اللہ، السلام علیک یا رسول اللہ، السلام علیک یا باعث الہدیٰ، السلام علیک یا حبیب اللہ، السلام علیکم ورحمۃ اللہ۔